بی ایس او پجار چیئرمین بوہیر صالح بلوچ، نیشنل پارٹی مرکزی سیکرٹری جنرل کبیر احمد محمد شہی، اے دگراں پریس کانفرنس ءَ تران کنان ءَ B S O senior vice chairman بابل بلوچ ءِ ماورائے آئین دزگیری ءُ بیگواہی ترندیں لبزاں ایر جتگ، آئی ءِ بازیابی ءِ لوٹ ہم کتگ۔ سروزیر بلوچستان ءَ جار جتگ، صوبہ ءَ اولی رند ہنگامی طبی امداد ءِ واستہ پیپلز ایئر ایمبولینس سروس عوامی ہزمت ءِ واستہ تیار اِنت۔ زوت آئی ءِ باقاعدہ آغاز کنگ بیت۔ سوشل میڈیا ءِ سرا عکس شنگ کنان ءَ سروزیر ءَ گوشتگ، اے منصوبہ بلوچستان ءِ عوام ءَ چہ کتگیں ہاسیں وعدہ ءِ تکمیل اِنت۔ کوئٹہ ءَ در رجسٹر درقانونی گاڑیانی ہلاپ ترندیں کاروائی کنگ ءِ فیصلہ کنگ بوتگ، اے واستہ سیالداریں ادارہ ہوار حکمت عملی رد ءُ بند داتگ۔ بنشون ءِ ردا regional transport authority, traffic police, excise and taxation department ءِ شور ءُ سلاہ گوں در رجسٹر گاڑیانی ہلاپ کاروائی کنگ ءِ فیصلہ کنگ بیتگ۔ سرکار ءِ نیمگ ءَ چہ پیٹرولیم مصنوعات ءِ نہاداں گیشی ءِ سبب ءَ گران نہادی ہم گیش بوتگ۔ ہمک وردنی چیز ءِ نہاداں گیشی ءَ چہ لس مہلوک ءِ زند عذابانی آماچ اِنت۔ کراچی ترندیں گرم ءَ ہم بیجاریں لوڈ شیڈنگ ءِ رد برجاہ اِنت۔ کراچی ءِ جتائیں دمگاں لوڈ شیڈنگ ءِ نیام 12 کلاک ءَ چہ گیش بوتگ۔ گارڈن، لیاری، نارتھ کراچی، نیو کراچی، ملیر، کورنگی، اورنگی ٹاؤن ءَ بازیں کلاکانی لوڈ شیڈنگ ءَ چہ مہلوک ذہنی اذیت ءِ آماچ اِنت۔ مزن وزیر شہباز شریف ءَ گوشتگ، بجٹ ءَ مزنیں چیز آرگ لوٹیں۔ مزن وزیر ہاؤسنگ اسکیم ءِ واستہ وامانی حصول آسان جوڑ کنگ بوتگ۔ اے اسکیم ءِ درچ ءَ 1 کروڑ داں وام ارزان قسط ءَ گوں مہلوک ءَ رست کنت۔ سندھ حکومت ءَ نودربرانی واستہ مذہبی کتب شائع کنگ ءِ فیصلہ کتگ۔ سرکاری اسکول ءِ سیمی ءُ چارمی کلاس ءِ واستہ ہندو نودربرانی واستہ کتاب متعارف کنینگ بیت۔ جارانک ءِ ردا تعلیمی سال 2026 ءُ 27 ءِ نوکیں کتاب وانینگ بیت۔ سندھ ءِ مالی سال 9 ماہ سرجم بوتگ، بلے دیمروی بجٹ ایوک ءَ 35 درسد ہرچ بوتگ۔ اے سال ءِ دیمروی منصوبہ ءِ واستہ 520 ارب کلدار ایر کنگ بیتگ۔ 9 ماہانی تہا 22 کھرب 11 ارب درقانونی بجٹ ءَ ایوک ءَ 12 کھرب 38 ارب کلدار ہرچ کنگ بیتگ۔ سندھ ءِ بالائی وسطی دمگ ءَ ہیٹ ویو برجاہ اِنت۔ کراچی ءَ آیوکیں 24 کلاک ءِ نیام ءَ موسم گرم بیت۔ محکمہ موسمیات ءِ ردا شہر ءَ گیش ءَ چہ گیش درجہ حرارت 37 ڈگری سینٹی گریڈ داں شت کنت۔ پاکستان ءَ ہیپاٹائٹس سی مزنیں کچ ءَ شنگ بیان اِنت۔ میان استمانی ادارہ جان سلامتی رپورٹ ءِ ردا پاکستان، ہندوستان ءُ چین ءَ ہوار میان استمانی ہیپاٹائٹس سی ءِ 9 درسد گرانیں بار اوپار کنگ ءَ اِنت۔ پاکستان اے دہیں ملکانی تہا ہوار اِنت۔ کوئٹہ ءِ جتائیں دمگ ءَ ناشناسیں سمت ءَ چہ راکٹ فائر کنگ ءِ ویل پیش اتکگ۔ اختر محمد روڈ، شانتی نگر، فقیر محمد روڈ ءُ میر احمد خان روڈ ءِ نزیک ٹرانسفارمر نشانگ جوڑ کنگ بوتگ اَنت۔ ویل ءَ پد سیکورٹی ادارہ متحرک بیتگ۔ کاؤنٹر ٹیررزم ڈیپارٹمنٹ ءِ ہمراہ جتائیں دمگ ءَ سرچ آپریشن بندات کنگ بیتگ۔ جیکب آباد ءَ چیئرمین بلاول بھٹو زرداری جھکرانی ہاؤس ءَ سر بوتگ۔ آئی ءَ ایم این اے میر اعجاز حسین جھکرانی ءَ چہ آئی ءِ چک ءِ بیران بیگ ءِ سرا تعزیت درشان کتگ۔ بلاول بھٹو زرداری ءَ مرحوم ءِ واستہ دعا ءُ کہول ءِ مردماں گوں دلی ہمدردی درشان کتگ۔ سبی ءَ بولان پنجرہ پل ءِ نزیک 10 ءَ چہ گیش مردم ٹپی ءُ ریسکیو۔ 1122 ءِ ٹیم ءَ ٹپی مردم زوت سبی ٹیچنگ اسپتال ءَ سر کتگ۔ حکام ءِ ردا سئے ٹپی مردم ءِ جاور نگیگ اَنت۔ سر وزیر سندھ مراد علی شاہ ءَ سھب ءِ 6 بج ءَ مرتضی وہاب ءِ ہمراہ یونیورسٹی روڈ ءِ تر ءُ تاب کتگ۔ آہاں بی are T منصوبہ ءُ دگہ برجاہیں ترقیاتی کار ءِ جائزہ زرتگ۔ اے موہ ءَ ایف ڈبلیو او حکام ءَ منصوبہ ءِ رفتار، معیار ءُ تکمیل ءِ بابت ءَ بریفنگ داتگ۔ جشن بہارہ کیچ فیسٹیول 2026 ءِ درگت ءَ گرلز سائیڈ ءِ لیب ءُ گوازی ہلاس بوتگ۔ اے درگت ءَ گرلز ماڈل ہائی اسکول تربت ءَ پرمڑاہیں مراگش برجم دارگ بیتگ۔ ایرانی اسپیکر باقر قالیباف ءَ گوشتگ، ٹرمپ انتظامیہ وزیر ہزانہ اسکاٹ بیسنٹ فضول مشورہ دیگ ءَ انت۔ ناکہ بندی ءَ چہ تیل ءِ نیاد 140 ڈالر داں سر بوتگ۔ ایرانی اسپیکر ءَ گوشتگ کہ اصل جیڑہ نظریہ نہ انت بلکیں ذہنیت انت۔ امریکی ناکہ بندی ءَ چہ تیل ءِ چات ءِ سرا ہچ وڑیں اثر نہ کپیت۔ اتھل پولیس ءَ مین R C D road zero point ءِ سرا کوئٹہ ءَ چہ کراچی روکیں مشکوک کار داشتگ ءُ تلاشی زرتگ۔ اے نیام ءَ گاڑی ءَ چہ ایرانی کرنسی 7 ارب 88 کروڑ ریال برآمد بیتگ۔ محکمہ موسمیات ءِ ردا صوبہ ءِ بازیں ضلع موسم ہشک ءُ گرم بیت، جبکہ جنوبی ضلعاں ترندیں گرم بیت۔ ہمے وڑا کوئٹہ ءَ درجہ حرارت 30 ڈگری سینٹی گریڈ، کلات ءَ 27، زیارت ءَ 24، ژوب ءَ 32 ڈگری سینٹی گریڈ ریکارڈ بیتگ۔